مشرح لبان مدن محمد آذن حربي او كوكو جيرو او كوكو جيرو او كوكو جيرو او كوكو جيرو او كوكو قاتي قار كمدا دنيرادا ديغانكا سيدغان ايو اولغي سنعي دنيرادا كواسو انت بدن مشرح او ورمي ربط ديغانكا يسيدي باهوين او قبان يلي دقف سيد لبا امتلا وحناك بدلا ديغانكا كاسو فورا او نقضا ورمارك ييد اي ديغانا دكو تهتسان حسود وين يا مشرح لبان حربي أنا أوصل بقضي دك مذيعت، سوى ما أنت نقول عسومي كذا نيرهان، إن عن كل أن ميتين لا يرى النوح اللي بانك، ومهي مرول بإن أنا يرى ذا، ما دام أو حلقة عن شغنه، بقول كيبا تدبات نيشان، أي أنا يرى كيهين، دين عاد يرى تسماريت، حلا هو عدود اللي قلت شان يرى أنا يرى ذا، وايو حكوتير أقويانك. waxaa ku jira shakhsi kasta oo karti aqoon leh waxaan marka rajaynaya in dhalinyarta isku duubnaadaan in magaranaysa aan la kala qoqobin ama tafaraaq aan lagu sameynin waqti walba inay meeting yeeshaan dhalinyarta inta way ka badan tahay oo waayo inta soo jiibtay kulankan aad bay laftay u fara badan tahay marka waxaan rajaynaya in dhalinyarta mar walba fikirkooda ay wada jiro ay wada tashtaan حلبان كان وحنا وباين وقريب ستك وهي وحنا لي وحلبان كجوري صوب بغضي ديان ك ودون يوم قرنا يسا حلبان كرسي جا 056 قلها شعب كبرلمان كسوماليا وحنا لي الشري وحيد معني تاريخي ولو سودو يدق ماذا يد يدو الشعب كي ينيرت يو عقاري وسي ما لوكال هرم ويدي هيكسي أما بركنتال رنهانتي مورال كله هوس بقول كيوا todobaad inuu hoos u dhacay ayaad mudaa intana waxaan anagu ku taaganahay waa dareemi kartaa magaalo dhaqaale iyo xafiis dhalinyaro iyo urur dhalinyaro iyo aan ka jirin oo markii kalena oo sidoo oo kale soo dhawayn iyo olole ay tahay aan iska anaga iyo jeebka anaga aan isku barigataalo marka xafiisyo inaad noo furto inaad baahiyaha anaga noo dabooli karto insha allah ayaan ku rajo weynahay mudane xil dhibaane anagu waxaanay dhalinyaradiyeed wax garad leh oo aqoonyaha mille iyo gaar ahaan waxaan salaamayaa haddana mar labaad oo mar saddexaad u salaamayaa wafdiga iyo xildhibaanka iyo dhammaan loo imaaday mudane xildhibaan soo dhawow waxaa ku soo dhawataa gacmo furan weji furan iyo dhammaan dhalinyarta oo kale soo dhawow waxaan leenahay daraad ilaa shalay ilaa tii koreysay dhalinyarta waxay ku taagnayd qoraxdaas taasoo hadafka ugu horreeyeen inay arkaan nin dhalinyare oo la hadaf leh oo la tilaabo qaadi karaan ay sugayeen taa iyada waan guul gaarnaa leenahay علي غريب علي من جد وجد ومن زرع حسد نينك أبرتا وقصتا نينك دلالان وقرا تايا لو حيت الدلال كان قرح لو تقنين عن دوسد وين نين على يرى إن عن نين على يرى تايا عن لقت لا بقى ذكر ما شاء الله سدوا ونقولين مر الله هذه مر صدحات إن هنقوم سو مر الله هنقوم العلن هي إن هم كا كنا قاعدين يا دمان على يرى هنا يوبا عن تاينين إن سرف له أو قول له أو دان يرى الله تلا بقى أو isku jadwal inta dhalinyarada reeyad waa dhalinyaro isku baahan dhalinyaro ummad Soomaaliyeed oo ka kooban weey waa dhalinyaro boodan degan oo xuduud degan oo wadankaata iyo dirisla dhamaantii wax baan u baahan tahay marka waxaan leenahay moolana soo dhow anagana garbaadaan tahay dhanka sabab dhaqaale iyo aday noqoto wax qabsi iyo wax isku tashi talada waa naga maqnaa dhalinyar ahaan baa taa aqoon iyo nagu soo kordhiso mas'uuliyadeena hadda raadinaysan insha Allah waxaan taaganahay harjeerina insha Allah inaad hesho marka anaga hadaan dhalinyartinahay haddaan dadkii meeshan wax u soo bartay aan nahay haddii kuwa hadda wax baranaya ay yihiin waxaan u baahanahay qof flash noo ah ama tosh noo ah oo na geergareeyo qofkaasi marka talow yuu noqon doonaa waa question mark qofkaas waxaan rabnaa inuu noqdo xildhibaanka maanta aan iyad u fadhino mudane حربي يعني أنا جو أوه اللي يعني سبورتس كي هي دلنيير تبا مارك سبورتس اللي راح دلنيير تنو يسوق لسه وحن عطسنا هنا هدي أتكو جولي ستو أو إلهي أكو جوليو إن أت بريوريتي كوبات أت سيسو دلنيير تا ويا دلنيير تو حاويان وعردن ككوبات مانتا أدون كمامولي xildhibaanka aabihii
بحالكن يد دوج جراني وليجي نولش هيدا سوماليا ما هرو أو ديارات لانك سرعة دوبلي بوجي ولي سوالي ما يماني نفكيني أنا هاي رجالس نيروبي برشيد هالك بهت لكن غير كي يطول كي قبل هذا فربنا أهل بقى أنت دكان دكوات أنا يا نفتي إذا نفكيني أنا هاي حاجة كل كرسي حلوان أنك رادينا يا إن شاء الله هنيجن سأقرب استأكتين له أنا واحد بحاول أنك دورشة إن أسير دورشيس كصاري صح أسير هذا هالبيل كبعد دورشيس ويندي أنا كنا بحاول سديد بيوت كبعد ويندي إن شاء الله وسوي حلوان بعمش الإيمان دونا ومشروعية فربنا يو حقاوة فربنا مشرح محمد آذن حربي وأركا يعنيها أورك لنا يرضى قابكم قرن قرن أما باهيها كجرو قارد كريه استوى حجرو مالكوا جاي وقطع قن قرن لاجين توب ينا مقرن لو أكون صدح كون وحني وين مقرن وحقالن كرئيس نهين وحوي مركو حان له إن يعني كورس كورس كأنه وكورس قاضي كذا ليرهان أنا وقدومي أورك لنا يرضى وحن أصلا يا إن حفيز كي أجب كيسي ويوع عويه ما دام حفيز كي يفرين لكن هو أقلب لهين مشرح اللبان كرسي سمدي ستاي كنتن يليح مدن محمد آذن حربي ايا دغيس كدب لن يراد اوشيغي وحي اي كفي لنا يين اي وحكا بدن مدى ايا كنتا ما يرتي يدنا اي معادو كبحسن معناه دور الشدن اي كامبين كان اي كرسي قد عارو لكن الهي بعد معناه ساما قاضينا حدي معنو افر لو اتنكس حد اعان جوغنو انا وحا لصاحي بعد ان لسعودي لن يرون بيعين مركا نهرت اي اوما سنتين دولاي رادو وادريه مكرا قوادة بدن أهستو دقمدن كمتهان قارحان دالن يرادا حوالينا شعبك دقمدن جوهو أما قادن بقول كيبا سيديتن أما سيديتن الشام غادالن يرو مارك هالك عقوادة كلو إن هستو أنا ماشا كوو غادو حوالي دقمدن سيدا داي ووشي ويكي معنا دكسر مالحان دكسر إتوبيا الوادا قوفكو ماركو دكسر إتوبيا كسور مايو داي واحد براشة صومالي من لوغ رادن كرو كل شيء هذا هو تو وشيء هذا هو توبيان. مركورتين عايز لفه عنه. ووحيالها إن شاء الله وسيو صحوا قبل دورنا هدولا يرادو هدي كرسي عائلة هدي كلا هدولا يرادن. إيران معناها عن عقودي هدا عشقتين دون هذا هستو. أنت أبو بدن هدا أندري مكروه دون يرادو حايستو شغلان. iyo macnaha hawlaan oo iska joogo hata magaalada iyo magaalaha hata meel sports iyo xas loo waqti lagu luminaayo malahan marka waa wax horta anaga dhan noo baahan inaan wax iska qabano musharaxa ayaa sii wada doona kulamada uu la qaadanayo dadka deegaanka tan iyo inta uu helayo xogta deegaanka taasoo hadhow u noqon karta dhab ku haga samata bixinta reer yeed mana abdirahmaan xuseen warbaahin city degmada yeed ee gobolka bakool